ای نگاریم، شکاریم، دلبریم، یاریم، انیسیم، مونسیم، جانیم، رفیقیم، همدمیم، عؤمروم، روانیم، درده درمانیم، شهیم، ماهیم. هه، بونلار دوزوب بیر-بیرینین دالیسیجا. نسیمی هر اینسانین سرکشلیگیدیر. نسیمی اینسانا اونلاری گوشزد ائدیر کی، آیری شاعیر دئمیر. آیری شاعیر دئمیر سن پیسسن، سن یاخشیسان. سنین یاخشیلیقلاریندان، گؤزللیکلریندن دانیشیر. نسیمی سنین ضعفلریندن دانیشیر. قیشقیرا-قیشقیرا دانیشیر. ائله قیشقیریر کی، ائشیتمه‌لیسن. نسیمی‌نین بیر سری اثرلری واردی. هئچ شاعیرده یوخدور. هئچ شاعیرده یازانمایاجاقدی. بیر دانا دا دئییل، دئیک کی، اتفاقی الیندن چیخیبدی. 50 دانا غزلی واردی کی، صفتینن دوزلدیبدی. سیز حسابلایین، 82 دنه صفتدن غزل دوزلدیب. ای نگاریم، شکاریم، دلبریم، یاریم، انیسیم، مونسیم، جانیم، رفیقیم، همدمیم، عؤمروم، روانیم، درده درمانیم، شهیم، ماهیم. هه، بونلار دوزوب بیر-بیرینین دالیسیجا. بی‌نظیردیر نسیمی.